मेरे दोस्तों, मैं ये चाहता हूँ कि बिला किसी तमहीद व ताखीर के इंतखाब सहरुल लिसान कारी खुशिलान हजरत कारी इरशाद साहब इमाम खतीब अब सऊदी अरब से मैं गुजारिश कर रहा हूँ कि आप तशरीफ लाएं और कुरान करीम की बाबरकत आयतों से इस महफिल का आगाज फरमाए। इस शेर के साथ हजरत इस्तकबाल के कुरान ये मिला हमें रब्बे जहान से, बोलिए सुभान अल्लाह। कुरान ये मिला हमें रब्बे जहान से जिसका सिरा मिला हुआ है सती आसमान से। करे जो कोई जिक्र रसूल और तिलावत कलाम पाक उस वक्त उसे तुम सुनो जरा इत्मीनान से। माइक पर कारी मोहम्मद इरशाद साहब। السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام را تلك آيات الكتاب المبين. إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن. الله أكبر ما شاء الله. وإن كنت من قبله لمن الغافلين. الله أكبر ما شاء الله. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين. ما شاء الله ما شاء الله. قال يا بني لا
قصص رؤياك على إخوتك. ما شاء الله سبحان الله. على إخوتك فيكيدوا لك كيدا. ما شاء الله سبحان الله. إن الشيطان للإنسان عدو مبين. ما شاء الله. وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث. الله أكبر. ما شاء الله سبحان الله. ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما أتمها على أبويك من قبل إبراهيم وإسحاق إن ربك عليم حكيم. لقد كان في يوسف وإخوته آيات للسائلين. إذ قالوا ليوسف وأخوه أحب إلى أبينا منا ونحن عصبة إن أبانا لفي ضلال مبين. إن أبانا لفي ضلال مبين. صدق الله العظيم.